ليش الهند بعد ما وصلت القمر صار بدها تغير اسمها من الهند لبهارات؟ الهند شغلة الترند بآخر فترة، من هبوط مركبتها الفضائية على القمر للنية لتغيير اسم الدولة. فشنو القصة؟ وصلوا القمر صار بدهم يغيرون حتى اسم الدولة؟ لا، الموضوع مو بهاي الطريقة. أول شيء، الاسمين الرسميات للهند هي إنديا وبهارات، وهذا الشيء حسب الدستور الهندي، لكن المشهور والمتعارف عليه عالميا هو إنديا، الاسم المشتق نسبة لنهر الاندوس. أما بهارات فهو اسم الهند اللي انذكر بالكتب المقدسة الهندوسية، وهو باللغة السنسكريتية ويعني أرض الجنوب. طوش التغيير الاسم هاي هو بسبب انه يعتبرون اسم إنديا مرتبط بعصور الاستعمار، وهم يريدون يتخلصون من هذا الارتباط. الهند مانها أول دولة تغير اسمها، السنة الماضية تركيا غيرت اسمها، كان اسمها تركي بالإنجليزي، طبعا قاعد نتكلم عن اللفظة الإنجليزية واللي هي قريبة من تركي اللي معناها ديك رومي بالإنجليزي، فغيروها من تركي ل.